تيدي دي توالين تيكو 5 كما زالا غنصرحوز قم كان غاوايض ثموثني قبيليا سي قذما غاوايض يان اذما ون تقبيلي نتمزيق سومثا في كلتا نروح انا اسماعيل اسماعيل يوث تدا في توسنن مقارن بون وحدان يديز كان ثمان بورني دينا ثلاد إضلي ذوسع 20 21 دي مغرز يوث تمليليث التجميل تجميل تيوث انت مطوث تسمو سناوث لكن ذقواني كو يشدن أغي إمغان انتوجيا نا لي بلونت ميديسينال يوث مطوث أغي جان ذكريس قوسنا كار دي فير 31 قوسنايا زوج 2018 دي العمريس 88 نسنا ذاكيروج قحريشة كي نتوجيا سيمغان تجايا ثورا مثلا ثلاث ديو تجميتيس يوغالن دي تدرتيس ثكي قرناس مسا فوشال تساديث زازي ناس طلحا ديو تموسني تسنا إدبوي يعني سيماس قرناس فضمة حجالي ثورا كنا نسين أوغار نا تساديث نغزازين إخساني سدي ثلويث نروح للسولاس يمكن نمليل ذميس وكي قرناس نجدين أمر ومي قرن دعني ربح أثل حاجة نسماعيل ديما يمكن نغدي هضر أغار غافي ماس سينير أمر أزوف لك أمر أزول فلاك أزول في مسجد غنين جمالان تنمي تاع مبارك شي قبل انت نوف قالنا صراحه الداله ما عند كاين زمان انا هضرك ني دي سين او يفوتو غا مول شاغي ليف عاد حكوا داك شي طاح في مك نفس هذه زازي يمك كوننا كان سلول اوزون فيرون 1930 اللي تدرفنا تصمتوس دي بوزروم كان جدا دير نكوني نزدرك بيست دار القناة صاف طلحة الطلحة يكين ذنكوني كان صدير ذرومنا كان زواج بومبيرنا كان يركولا ناك ساعش كل عام المحل الدنيا تسجل على الأج دو 28 عام أرجزيس 29 عام أرجزيس يموت ذكراوليو عام 1961 الوسان يسات مثني سير كل موثن كل ذي القراني عدنا كني يما يكين سيويد أنا ثكي أنك يعني أني مغان تزمر ثكي سيويني تسي يماس قرص فاضمة أنت الحاجة علي إسنا في السنت ثلاث الحوز في رفعان صافي يما يكي تجل الله سجد 29 ستي كين توالا سما كاثيني ذلحيض نتا نقيت دا تساوي تزفيرس ولاش انا على ثراكا ولا يما كي ترفد افوس اف ستي داوينت لعباد داوينت المال دا انكاكرنت افوس نسنت ثور الحاجة هذي يم ستين ثموث الاج دو ابيبري دو لاج دو 90 عام هكا اون بورك لان 1972 يما ثموث اون 2018 هذايا تنمي ثامر حوش كينا في ماك تاني هي كي تدنا تزوران في لاد ديوت تجميل تدي لان المند نيماك اضلي دوسان دي قسمعال الثوران أو يفن وقبل نروح تحكوا دوك أنا في تجميل تكير ذا شوري جانا كيكير يماك ثغال كيكير الثين يسوى من كيك مدن شكون يل طاني قلا نكني ذي ثلاثني زمان تسحلو أنسي إد بوين ستلقاي ثموسنية كير أسكو زجار تروحوا زجير تخدم النذير أنسي زجار ثموسنية كير خاطر ماشي دايني سالون خاطر تمسد ديال تموس نوتك نتا فرانسيس تون دكتور قناس دكتور نيكول فيري يدير واحد نسي فرنسا وانت توهم غاتك كنت تون جينيكولوج ماشي توهم سموسنين كماك وي فانا تحفظ امكيد لا تمليلي تم زوارو دكتور نيكول فيري اكيد يماك
Sera je vais donner une projection rapide. Yemaya King, c'était une femme à tout faire. Les poteries, c'est un chef-d'œuvre. Donc, les poteries, nous connaissons des goûts jeunes, il a un tagush, il a un tagush, à mon mec, mouth de l'Iranien, ou à dire qu'on fait un la way mouth, de France, ça fait de la poterie, des qui glen, battre le tremble de temps, aux mires, si on a un chute mouth, on a fait de mener à qui un tekken wachel, à d'excès, l'art, d'excès. تصوحر ديك يزراني بركان سيدي يدو واحد كسينات ينزراني طاغات كي فون سيرفير دو بانسو الحصول سيت اون فام كي افيكو دو لا تير هذو لي بوترين تخدم كني استعجب عندي لي زيترونجي تسخمنا تسخمنا وسفغنا جماعة دينير دو لي 365 جور بالك واحد 100 جور تسند تغنفلنا لي بوتري سوا شنو عندها كشيما سوا شنو عند صهر اللي استيدنا مهران اللي استيدنا توال سي اون فام ريبوتي سي ما دير سو رومي كون ما دير رومي فو كومبروندر ان اوروبيان مي لا دير سير ذاك ورنا سون فيف الى تيري سخمنا بور فوار لي بوتري بور فوار تمطو ثاكين Et Nicole Ferrier King, probablement, elle a acheté, on lui a vendu la mèche quelque part, tu sais, du tremblement, le tsunami, et au lieu de se voir, les détails ou la mazra à mèche, un jour, elle a attiré à Bogni, à Tsengouhamna, elle a Ksarok Dimea King, elle a découvert que c'est un tunnel d'or, il faut exploiter ses connaissances. Les départs n'y a ou là soit avec des petits moyens sur un terrain zgoan si ce fait mettre un dix qui ne voilà très la même chose n'est pas docteur Nicole qui docteur il traîne dans toutes les montagnes de Bounour de chou le mec là je te connais n'a qu'une les conditions qui sont favorables n'est qu'une c'est comme ma chaleur c'est de me chouler je dis mais voilà soit d'une autre fois avec de grands moyens des caméras des albums spéciaux pour recueillir des plantes avec des textes c'est un énorme travail chapeau après je donne soit les mains à l'œuvre soit les mains à ma de me chouler ما راه تقابلتي لا وين يمكنني سنيد دكتور نيكول فيري ماشي يمكن مو كي فيتيرينير دو فورماسيون جو نكوني با سو كو كوني با تسولي راه تدوا كي سما تقابلتي لا وين نكشي دو الور الى ديفلوبي ان فيلم او سوجي دو لاكوشمون اون كابيلي بارتيكوليرمون داك ورنا سو لي جو دو ما مير après voilà je vais vous raconter par exemple une anecdote une scène un jour le beau vivant docteur Nicole Ferry il a essayé avec tous les moyens de la médecine au Halinara elle a pris ses plantes les moyens naturels ça dure 24 heures c'est étonné que le docteur Fieri n'a qu'écouté Rabat. Votre mère, c'est un vétérinaire, c'est une accoucheuse, c'est tout. Il manque l'eczéma, il le soigne en moins de 10 jours. 10 jours, elle a venu à la quand je parle que Michel, tu sens de la vie d'un peu partout, tu sens que c'est Arzazga, c'est l'Arfana Thierathan, c'est Tiziouzou, c'est Boumerda, c'est Alger, Aouros, un Tzawing, ou là, il a dit Rachid Dagman, qui n'est pas si mal, il a dit c'est métaphysique. Azzardi, on est face à une dynastie de Belek, c'est la lèpre. Après, Dual Tzawing, le Wadan, dans un sachet, je suis Kathamarth, Naïf, Sniou. يمكن يحصل ان كان تمسلايا راك تمسلايا شي ناس تمسلايا كلها ثمط معايا كلها مزجرا
Oui, au fond, je suis très content. Je suis très, très content. Mais il a développé un shit-taking et de nerfs chez maintenant. C'est rien, c'est là que je me tente. Ça me tente un bon serment. Mais cela, ça me tente avec toute liberté. Je fais en sorte un Michel, un qui me dit qu'il y a un homme, ça va, on se cette faute. Cela, c'est ma jolie, tu vois, ma femme courante. Ou tu l'intéresses ici, là où il est, et tu feras, je suis résolu d'un instant. Adil, tu l'as où il est, et le hône, un gars, il est au majeur, un gars, là, c'est majeur, c'est où il Rachid Agma, un flash, sur les maladies de Waïma, et nous serons tous les nous, l'eczéma, c'est un jeu pour elle. Il y a des maladies des yeux. Il y a un virus, il y a un zone, il y a un virus, il y a un virus, il y a un virus, je sais pas, et il y a des choses qui m'ont vraiment étonné dans ma médecine. Mais là, par exemple, tu as 10 sticks, 7 ou 1, et tu fais avec des précautions. Mais qui n'est pas ce n'est c'est une plante immense, seule. Il fait des irritations pour l'appareil digestif. Bon, je sais que tu te fais, mais tu n'as qu'ils arment, ils servent les arment. Alors, tu remarques, tu fais ça. C'est ce qui est né en 1870, 75, Zafar, ils servent les arment. Alors, je suis né, je suis né, je الوايم إذا أمر تقابلين يمك جايس انت نو سنينس اي اللي استنقرات قلت معاك كذا تنطوفي كذا غنيم اسكو مثلا كملت قبلي ذاك كاين لا اسكو زداوي تاك كاين رشد ما والله جو فو ريبوندر جوست جي با الدروا J'ai pas le droit à l'erreur parce que, quand même, je suis à l'âge de maturité totale. Ça me je ne vois pas des gens venir. Non, je vais arrêter. سنش لي فادو وريت حشيشنا راه نات كان كان كني جو فو مي كني فغير وين اذا ولا هادي سهل انك هذا يست انك قبل على هذيك الشمس خام دي جديد في سيس يفن يخوص ابري مس خدمه الحاجه ونسوي السوم ما يدفك 100 000 ولا 200 000 انك تصفع على مدى فريد انك je vais pas continuer na saoudien de la fait un processus mais dit que je suis une qui soit la seule mais خلصوا bon ça me tente يظلي مسلاس na saoudi il faut revenir et au grand sort dina qui قفلت ديال شي يوني na saoudi ماشي sort dina ماشي داك الدواء ولتما ناش لو سيرمون يمكي كان قارنا كنسق في لي سميت في كان الوراد في كثير مطوطي ودو فو موا انك مطوطي كان كذا الوافي انك تحمس مليح مليح ضاير مليون فوا تقرض حمله صغيره كسي في كاس لو سيرمون في كاس مطوطي كي مطوطي كي نو سو ميزيو
والتما سوران مازال خدام تزال لي بلون تاكير كلها صمتو ذاكي نوس هذا يديكوراجي سلو جيست كي نكين ماديسيون نكون كاد تسنى مين هذا قال كي نسمرا فوالا افيك كونديسيون كوم سا ناس مو معلق اون فا فير بانكارت غوفريد ici on ne soigne pas avec de l'argent ou quelqu'un d'autre hasa souma chaque ni ramba la kana dal ni ngan chim de ce ziel araf gmadal dra le monde moderne ce musni nous jour hein attend que toi les médecins ils font payer les gens mais tu de live mais là je m'attends musni ngad zanzad ou ni bana dihlou ou le de واحد un طبيب de khassma de واحد à la médecine traditionnelle et dans les langues de Wahlou, à ce cours, à ce cours, une information, les peuples autochtones, les Richmond, les Kunis et Mazeran, voilà de qui les Américains, le Canada, les autochtones, les Amérindiens, c'est ce qui est de la médecine, la médecine qui est traditionnelle, qui est la yin, les plus grandes compagnies pharmaceutiques mondiales, sont les Indiens, sont les Mousnewin. أس نتسكن في مسنوين بطل اللي هنا في أمكيس نخدمه نتسكن الدواوير أس نتسوي زعما لي لابوراتوار غامزون نسن أثني ديفلوبين سو فورم دو ميديكامون تسن زون يدوفيان دي ملياردير أو ديتريمون دي بيبل أوتوكتون ماشي دي لايف ما يثلاث مسنير غا إمدانين يجبان يماك وزنزن تموسنية كي ماشي ديال العيب دونك الا قرا غير شمل الكومبلكس ني نتاك تموسني كي كان باطل لا لا ما الا نصح لا بوكوا با ما ان شكي لا لي شينوا الى لي لي امريكان دونك اوكي زي يال واش يون كان امر يال واش يون دونك اك ارشد ما كاين تمطوسي واش لو اكسبليكي ناس تمطوسي واخد نسمي ثلاث شعبات ناس تسعديث جو دوني ان اكزومبل ناك ذا شو ناس اسمي تقصد لا بلونتري مسمن او ضمين ماشي اورمي ماشي اورمي او ضمين او ضمين كي سي تي بلونت اون فو دو ديكستينكسيون ناس ما شفت ماشي تقصد ناك شفير ناس نسيتي تقصد ناك صات شي 1400 متر دالتيتود شي زين ناس تسوي ثقافه القضاه راه سي تصفرس نك الناس تيا فوني ان غرون تيفور نك الناس اللي كون ديدو سي ولا كي ما يخلص شحال ناس قبل كان نروح ردي ناس كارو صغلاي كتايا كل الناس تي فاك لاس لو جيست كي كونتيني ناس تيا موندري ناس ما فكاون ديو دو بيير سكن بي بريوضني ني تخدم ما تسقد شر ثمار إن كنا ذكر التفوس تادي ستون بوليتيك ستون بوليتيك دو غاردي لاشين ناس تتفض في قرار سنتين بانك شنو يروح ويد وضميك شنو يروح ويد ثمجاك شنو ويد على وننفي كل يوم نكان بري وكاني ils vont s'atteler à ce métier. Mais finalement, c'est fructueux. Nous connaissons ce que fait l'arbitre, Dieu merci. Tu vas former des gens. Ils vont s'atteler, ils vont se dire, au lieu de rouhad houssel khoma di sahara na di france na di khoma traverser risqué de la méditerranée na sorti en tagika na idli je suis arrivé à la convaincre à 80% na smaydan pour la chaîne TQ5 vas-y France voilà na France na sinkine inkine subha kikhdem ni ras na inkine quand je suis devant un Kabyle, je dis bien un Kabyle. Un Kabyle, je dis, je répète un Kabyle. Ainsi, je me sens sous mon poids. Ne laisse pas, tu gères, des sourdines, mais oui, de la halle.
تصطفى الله ينام دي في يوم طفيت طفيت كمل الخدمة شوالكي ما إلا تقول في غدارة تسالين لابيتاسيون ما أون فا ريزيرفي دو جور دون لا سيمين خاطر يما كوم إلا في نكسي دو باسيون لا ريزيرفي كو دو جور اثنين كاين ميل عشا شطح باش تقول قريب هذا المثال عشا ناس خدمة كنت خدم يما دو جور دون لا سيمين ام خدمه جو تاميناجي كيلك شوز او بور دو لا روت نو سوم شينو نو سوم شينو لا وين دو سان لاسلامنت هكا امبر سي تري امبورطون اختفر العقليه اللي كي يخدم مع القبايلي ما تشافي صوديين لا تقبايلي سؤال اسشت شاي بوب بوان واش كي واش كي نتوكل الاخر توتي فورم ميريت سالير سات سنين تخدم تاكيد انها تزال تساويت الا قد تغال ادكري اوتور دال اون اندستري دو ميدسين تراديسيونيل بوكوا با ناك او ناك في داخل هذه كندا زغي غابيكا لي غران لابوراتوار فارماسيوتيك كيتكلي خني لي زاميرانديان لي زانديان دامريك امن كل عام مزيغان سان لا ميدسين تراديسيونيل نروح نشوفهم دو توريزم ادوين لي كاميرا نكوني ذنيه ام لي زانديا اسف كانوا كثير مسنيوين اتون جستريم استعمل لنا لا دوكيما اخمنا دوكيمونتير فيديو لي ثلاثه الاثنين ولا لابوراتوار التلفون دواوير الدوغ ام سي دي ملياردير لانديا مسكينه ثاني اللوز يقوص دونك الا قالنا لي دي البياج كي ثم مسني مثلا اسمون بالي سوفون دندستري كي با كري دو لومبلوا اوتور ديال لي جون خدمان او في لونات خدمان اكثر كما الا خدتو غير مساله عقليه مساكين سي تري امبورطون اما اوكي يا غوتشي وانا نكون يقوا الا ولي بغات الدارنوغ يمكن نغاس بون يمكن جو دي بيان جو دي بي جو بارل بيان او سوجي دو ما فام ناس فوالا ثوري ستفكاين ربي نسعى ثمورث القدره نسعى ذي الوضع J'ai contacté un ami, c'est un ingénieur, il a mon âge, c'est un ingénieur agronome. Il a dit, voilà, qu'est-ce que tu en penses? Il a dit, je veux réserver un demi-hectare, peut-être un hectare. Il a dit, je veux aux plantes médicinales. Il m'a répondu favorablement. C'est une machine à sous. Il a gestionné l'Algérie de bout en bout. C'est d'Alger jusqu'à Bourges-Bajmouhtar et de l'Est à l'extrême ouest. Les plantes médicinales, la semence, comment écouler la production, tu réserves. Je ne m'y connais pas, c'est un ami, je peux faire une tentative même dans l'échec. À 80% d'échecs, j'accepte. C'est un peu en retard parce que moi, je suis d'une formation pétrolière. Parce que il y a l'altitude qui joue pour certaines plantes. رفقك من دوك اللي كاينوا الزراعه تاوي ليترنال دالتيتود 1100 متر تاوي خذني لوضا الى يوم كينين جو في فران تراسي ديالنا بور ان دومي هكتار لا كندير مع كلام هادشي دي جو ميم بوزي لي كيسيون دي كيسيون ناس اش كدي مغي داك ومزير اش كدي مغي داك ثكي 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 انك دفكا بك ديتايني دي مقين راه داك اني مغي داك Donc, de ma part, je suis porté sur ce vecteur. Voilà. Je peux même vous rajouter autre chose parce qu'elle est un peu étonnante. Je n'ai pas vu que c'est Karara parce que c'est un peu étonnant. Il m'a dit la stérilité féminine. Il m'a dit que c'est un peu étonnant.
C'est le plus beau cadeau que tu vas offrir à cette personne. Qu'est-ce qu'il y a en temps? Nas flintiger, flintiger, tu gères, tu n'as pas de t-shirt, tu n'as pas de t-shirt. Nas, quand tu as 10 ans, 15 ans, c'est un terre derrière, c'est un terre derrière. Fais, offre ce beau cadeau à ses femmes. Ce sera une kiné de ma part. Une kiné de ma part, une kiné, je suis prêt à m'investir dans ce vecteur, c'est-à-dire dans pas le contexte net financier. Je vais céder des garages, un étage dans mon habitation. Je suis très content qu'un retour favorable. Parce que hier, bon, il y a des chapitres que j'ai. Des recherches, et ben j'ai découvert des choses. On fera un groupe de médecins franco-espagnols. On fera la photo Gemma. Ils ont cité 10 Nicole Ferrier. J'ai adressé même un message vers René de Bien. Nicole Ferrier a fait partie des médecins qui sont passés de ce qui aura. Après, il y a aussi même moi qui n'ai pas d'adresse. Il y a à quel point Voilà. ما يروح لنا وكي كان قرن كني الى قرا الى قرا ناوي دلوف سيدة سيد سامر اما سي فوتي نو سيغ 72 اللي فرد داك ني يون نودليس ان ليبر اللي فرد كي دو لا بوتري ترانديسيونيل دان تولي انتس دي ولا فين انا لي فوتو ني ماك حتى انا غادي نسعد داك كام دي ريبورتاج كينا غادي تديني داك او يفنا ضحكوض هذا اللي ساكن انا وانت خدمنا فاش دي بوين Oui, le livre King, c'est une édition du ministère de l'Agriculture et de la Révolution agraire. C'est édité en 1972 avec une préface de Thamatakina, c'est tout. Quelques coutumes. Il y a des photographies. سي جاي كين المعتقه بارتيكولارمون خذني بونوح كني المي اون بارتي سيت اوفيرت امركالان امركالان زعما الى جهه الحزار جهه الحزار كتبت كي الى ديسباري تروح ياكل سو ليفري ا ديسباري ديجيتالاج دي ليبراري لو ديرني اكزومبلار اوفيرت دي لا ليبراري الشيخي دي تيزي وسو De Marthed, j'ai avancé jusqu'à la caisse. Oh, la réalité de Mkenis. Nas, Mkenis, là, c'est un rayon, Goukhan. Pourquoi prendre un wiki? Nas, c'est Difkar, bien, la vie de Salah, à Thiawin. Effectivement, j'étais très content. Oh, la réalité de deux mois après, où fait le livre, il y aurait Thiawin. Donc, sur les deux exemplaires qui traînent, qui jouaient avec Nas, il a wiki, il a qu'un roi. Il y a eu un mais c'est bien dommage, Wultman n'a pas beaucoup tenu soin du livre Yénus. Il a les pages décentes. Mais avec l'action qui est très bien, TQ5 et King, qui est un greffon. C'est un greffon. Qui a bon porteur. C'est un bonhomme qui a canalisé toute son énergie, son potentiel. Je l'ai mis en contact avec parce que
انت حوايج ما تفهم يدني كيني تليفون طو ميو خاطر كي جو سوي ان بو مام دو طون اون طون جو كيت ان بو لا كابيلي تصفى هكذا شويه ما الى تفهم دو المولوس سي لا ميم شونس il va agir comme je le ferai. تنبيه اما اسمع تجميتي المولود ديوني كحمل نتصق بالي تحمل ثم جيت يزجاي كثف ما جيت ثم زيت يتعاون يتعاون يلي يعني كثنا في مزيت تجميت مخاطة تصطاص جا كنا اما دي نضا وليك انتقرها وليك انتقرها اولي انتقرها j'ai gardé le dernier souvenir de ma mère, mais vraiment c'est un peu, on peut pas trouver les mots à ajuster pour décrire la volonté de cette dame. Les petites ficelles, les petits cheveux de sa vie, au fait de Wiltma, une ex-enseignante, produit des sœurs blanches, au fait personnellement qui ne connaît Moudna, qui ne m'a pas de sens, déjà, où tu m'as dit, mais qu'est-ce que tu es en train de faire? Tu termines cette tâche. Oui, dans poudre, je vais soigner jusqu'à mon dernier soupir. هذا يا رشيد دجما يمكن je serai je inchallah mais que rabbi alalamin mazal ki on va developper des choses sera ma tzmart القبائل ان بملان شنو كحرز ربي كل ما لاجي كنت على القنروش هذه صغص فار بذي العمري باش كنا تفضى فوذ رزلاس نكوني لامراكي قمغان تزمرت وثنتجير ثانكينغ تفاسكا قمغان تزمرت اليوم راه ميت سيدات بروميير اديسيون نخدم اسكو سيكي قالت لك لاني باسي مي تقاضى كوفيد كي كوني نورمبورتاسيون تاع لاني كي 2021 Ah oui. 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 يقولوا قرار كل جريك خلنا كل من يخدم في الحفلة خلنا في هذا الناس أجلس فيه ذي خلنا هواي إذا سنتين المكلين نفسين كوش كوش هيدا أجلس فيه ذي لسه والله نقع كنية نظر ولا نوي حتى لا ولا أنا والله لا ناتيل الحمد لله يا رب بكرة شو تحن في كام كان وين إلى ناتيل بكرة في حن في كام كل ما كانت خمام لك سبوزيسيون ثاني وفي الداتا سو فور ذاك فور في الكوزان فوالا شحال كان القيمه غير ناتور ما قربهاش هذيك سي ان بون سي ان بون سي ان بون سي كل سيزون كي انا وانا مزيك زعما دوا كوش ديوان صراحه زيك انا اوكي اوبجيكتيف نو تنمي ثامة تنمي يعني مولود كي غادي بوني كوكري الا تكنيكيا لي مويان تكنيك نزمر انا خدمت هذه وين ساكين يسيان مليل بوطون النظام نسيو سيا دارني اكذ اسم تال النظام ذي يوزما والنظام او ندير قيمه ذي ثلويث